السلام علیکم سئیں، کیا حال ہن سئیں؟ امید کرینداں بالکل تساں خیریت نال ہوسو۔ سرائیکی زبان تساں اکثر سݨدے رہندے وے کہ سرائیکی زبان کتنی مٹھی ہے پئی۔ اور میں ہݨے ہی تہاکوں ہک میں سرائیکی دے وچ ماہیا ہے، اے میں تہاکوں سݨیناں۔ اگر تہاکوں پسند آ ڳیا نا، تہاکوں بالکل ایں چیز دا اندازہ تھی ویسی کہ واقعی سرائیکی زبان کتنی مٹھی ہے، کیونکہ سرائیکی دے وچ جیڑھے کلام ہن، چاہے گیت ہن، چاہے کوئی نعت ہے یا اوں توں علاوہ کوئی قطعہ ماہیا، کوئی وی ہے نا سرائیکی زبان دے اندر، تاں اوندی ہک اپݨی مٹھاس ہے پئی، اوندا ہک اپݨا انداز ہے پیا۔ تاں اتھائیں ہک شاعر نے لکھے کہ انج ہس نہ میݙی حالت تے، عرض ہے سئیں، انج ہس نہ میݙی حالت تے، تھیوی یار جدا پتہ لڳ ویسی، ہائے ہائے۔ انج ہس نہ میݙی حالت تے، تھیوی یار جدا پتہ لڳ ویسی، وت مایوس اداس وی پھرسیں توں، وت مایوس اداس وی پھرسیں توں، تھی ونڄ تنہا پتہ لڳ ویسی۔ ݙکھ درداں دی برسات دے وچ، ݙکھ درداں دی برسات دے وچ، ایویں جشن منا پتہ لڳ ویسی۔ جیویں نیازی دے جھٹ پہہ لنگھدن، ہائے، جیویں نیازی دے جھٹ پہہ لنگھدن، ہک رات لنگھا پتہ لڳ ویسی۔ دوستو، اے نیازی شاعر ہن کہ انہاں نے اپݨا کلام لکھے سرائیکی دے وچ، اوں اپݨا ماہیا لکھے۔ تساں یقیناً سݨے، میں ایکوں پڑھے سرائیکی دے وچ۔ تساں اندازہ لو کہ اے کتنا اے خوبصورت، یعنی کہ انہاں اے کلام لکھے، ماہیا لکھے، تاں اے سرائیکی انداز دے وچ کیویں میں پیش کیتے۔ باقی تساں اپݨی رائے ضرور ݙیسو۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھا لڳدیاں پئن نا، تساں کمنٹ کریسو، ایں ویڈیو کوں شیئر کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، تاں انشاءاللہ ول اڳلی ویڈیو دے وچ ول ملاقات تھیسی۔ اوں ٹائم تک اجازت، رب راکھا۔